دوستو اسلام عليڪم يا علي مدد. دوستو جيئن ته اسان جو سنڌ جو ببر شعر فنڪار ۽ اسان جي سنڌ جو سيد ۽ سنڌي ڊرامن ۽ فلمن جو سائين کي سلطان آئي جو به لقب آهي سيد نثار شاهه ۽ آئون ستار ڏاهر ۽ اسان جو سنڌ جو ٻيو مزاحيه دوست ميان بخش ٻگهيو بيگو هي سيوهڻ ڪراس ڪري هينئر اسان ۽ اسان جو ذوالفقار گوگاڻي اسان جو بهترين فنڪار آهي هي به ۽ هي ڏسو ٿا پهاڙن جا منظر جيڪي آهن ۽ سائين نثار شاهه جي گاڏي هلائڻ ۽ جيڪو آهي سڪون سان نورجهان جا گانا ٻڌائڻ ۽ نصيبو لال جا سائين ڇا ٿا سمجهو؟ بس ابا سفر الله ڪري خير سان گذري وڃي سفر ۾ هون الله توهان کي به خوش ڪندو بابا جيڪي به ڏسڻ وارا ٻڌڻ وارا سڀني کي توهان جون وڏيون وڏيون مهربانون. قرب قرب سائين لک ٿورا تنهنجا لک ٿورا ماشاءالله هي ڏسو وه واه وه واه ها. پتي ڪري. هي سيوهڻ کان جيڪو جبل ويندا آهن ڪراس ڪيون. بگي ڊوري وارا جبل. بگي ڊوري وارا سائين صدر شاهه لڪ جتي ارغونن ۽ ترخانن جيڪو آهي سو حملو ڪيو هيو جڏهن اهڙو آيا دولهه دريا خان تي حملو ڪيو جڏهن ٺٽي وڃن پيا دولهه دريا خان وٽ ته دولهه دريا خان جا ٻئي پٽ مٺل خان ۽ محمود خان ارغونن سان هتي جنگ وڙهيا هيا. هي اهو ئي علائقو آهي صدر شاهه لڪ جيڪو ٻڌو ويندو آهي بولان کان وٺي صدر شاهه لڪ تائين ۽ پنهنجي فوج کي رستا ڏيندا رهيا غدار ٿي ويا پنهنجا تڏهن دولهه دريا خان جو کي شهادت ملي. هي اهو ئي پاسو آهي سيوهڻ کان پرتئون. ۽ ٻيو دوستو خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس من موجن ۾. ۽ مان توهان جو پنهنجو توهان جو ڀاء ستار لاڙ دوستو ڪوشش هوندي آهي پنهنجي يوٽيوب تي ڪجهه اهڙو وڊيو رکان جيڪي عام زندگي جا هجن ڪچهري جا هجن وڊيو فلمون ڊراما اهي ته توهان ڏسي رهيا آهيو. پر اسان اصل رنگ ۾ کل ڀوڳ ۾ جيئن انجواء پاڻ ۾ فنڪار ڪندا هلندا آهيون ۽ تقريبن مان ٻاهر سفر ڪندو آهيان سائين نثار شاهه سان ڇو ته سائين نثار شاهه منهنجو دوست ناهي منهنجو مرشد آهي ۽ مان هن جي ذات جو نوڪر آهيان خادم آهيان ۽ تمام گهڻي دل چوندي آهي سائين سان گڏ سفر ڪرڻ ڇو ته سائين مان اسٽيج جي دور کان وٺي گڏ ڪم ڪيو آهي. فلميون ڊراما به سائين سان گڏ ئي هوندا آهن. پوء تقريبن ٽوئر سائين نثار شاهه سان منهنجو گهڻو هوندو آهي ۽ سڀ اداڪار سري جا سائين منهنجا دوست آهن پر هي سيد منهنجو مرشد آهي مان ان جو نوڪر آهيان ائين سمجهو سيد جي جتيء جو مان ڪڪو آهيان ۽ منهنجو مرشد آهي. ٻيو دوستو ڪجهه لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. هينئر اسان وڃي رهيا آهيون ماتلي. اتي فلم جي رڪارڊنگ آهي ۽ انشاء الله اتو جي رڪارڊنگ به توهان کي ضرور ڏيکارينداسين ۽ ڪجهه اتي وڊيو به بيگي سان ٺاهيندم انشاء الله يوٽيوب تي رکبا. ٻيو دوستو خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. مولا توهان کي سلامت رکندو ۽ خوش هوندو آباد هوندو. هي آهي سيوهڻ وارو روڊ سيوهڻ ڄامشوري وارو روڊ ۽ هي پهاڙن جا ڏسو نه ڪيڏا خوبصورت منظر آهن اڙي واه سائين واه هي سفر به هلندو ٿو رهي اسين به توهان سان هلندا ٿا رهون. ٻيو دوستو حال احوال خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. نه ساٿي مليو ڪو ڪڏهن روح وارو اڪيلا هياسين اڪيلا ئي آهيون تو مون کي وڻي ٿو اها ڳالهه به آ ۽ توکي وڻان مان ضروري. ته ناهي. هي اسان جي سنڌ جو بهترين سنڌ ڌرتي هڪ هونء به عظيم ڌرتي آهي ماشاء الله پوري دنيا گهمي چو پوري دنيا هي سنڌ ڌرتي عظيم ۽ قديم آهي الحمدالله اسان وڏا خوش نصيب آهيون جو هن سنڌ ڌرتي جا رهواسي آهيون الحمدالله وڏا خوش نصيب آهيون قربان منهنجي مالڪ جا جو اهڙي ڌرتي تي اسان جو جنم ٿيو الحمدالله الحمدالله اهي به مالڪ جا احسان. وڏي مھرباني دوستا ھي سلسلا اڳتي ھلندا رھندا ۽ اڳتي به توھان سان ڪچھريون ڪندا رھنداسي وڏي مھرباني لک ٿورا لک احسان توھان دوستن جا.